هن ته هتي موسيٰ کي ملڻ جي لاء گهرايو هو. ڪٿي ائين ته ڪونه ٿيندو جو بابا نينائي موسيٰ جو هتي نڪاح ڪرائي ڇڏيندو يا وري ٻنهي کي ڪورٽ ۾ پيش ڪري. جيڪڏهن سچ ۾ موسيٰ نينا کي چاهي ٿو ته پوء منهنجو ڪڏهن به نٿو ٿي سگهي. جيڪڏهن رات جي شهزادي کي حاصل ڪرڻو آ ته پوء نينا کي مرڻو پوندو. نينا جي هوندي مون سان منهنجو ڪڏهن به ڪونه ٿي سگهندو. جيڪڏهن نينا هتان واپس وڃي ٿي ته پوء. پر نينا ته واپس وڃڻ جو نالو ئي نٿي وٺي. ان کان پهريان بابا ڪو اهڙو قدم کڻي، نينا ئي مون سان هڪ ٿي وڃن. پوء ته مون کي سڄي زندگي پڇتائڻو پوندو. ان کان پهريان نينا کي زهر ڏئي پورو ڪرڻو پوندو. جيڪڏهن نينا مري ٿي وڃي نه، پوء موسيٰ صرف منهنجو آهي. پر نينا کان پهريان موسيٰ جي سڄي ڄاڻ وٺڻي پوندي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.